بادشاہ توں تاں لے۔ اچھا، ایں میلے تے آئے ہو تے کیا تہاکوں محسوس تھیندا پئے؟ محبت دی پکدی راہسی، فصل تاں چیسن نصیب والے۔ 2.5 لکھ دا، 3 لکھ دا۔ کجھ سݨاوݨ چاہو؟ ہݨ موقع ہے آ کھل الواؤں، ہک ٻئے کوں ملݨ دے ویلھے ہن۔ تیݙے بھالے شالا جند جیوی، ساݙے ویڑھے شام سویلے ہن۔ ول جھومری جھوک تے ول آئے ہن، اونویں وسدے لوک البیلے ہن۔ کوئی ونڄ آکھے میݙے ارشن کوں، ہݨ ول آ جھوک تے میلے ہن۔ السلام علیکم، عصمت ارشن دستی، دستی رنگ تے ول تہاݙی خدمت اچ حاضر ہے۔ اڄ اساں موجود ہیں ڈیرہ غازی خان جلسے تے۔ اے جیڑھا میلہ لڳدے ڈیرہ غازی خان پجاد آلا روڈ گھدی آسو، تقریباً 25 کلومیٹر فاصلے تے ایئرپورٹ ٹپسو، پجادی پاسوں میلہ لڳا پئے۔ ایندے وچ اٹھ وی ہوندن، گھوڑے وی ہوندن اتے لکی ایرانی سرکس وی۔ ٻہوں ہی سوہݨے سوہݨے آئٹم ہوندن، ٻہوں سارے لوگ انجوائے کرݨ واسطے آئے ودن، لیکن اڄ جیڑھا ہے دھوڑ دی وجہ کنے میلہ ڈسٹرب تھیا کھڑے، لوگ وی ڈسٹرب تھئے ودن، ٻہوں ساری دھوڑ ہے۔ اڳتے ڄل تہاکوں گھن ڄلدے ہیں، اڳوں دے سین ݙکھلیندے ہیں سارے نال۔ اچھا، کجھ لوگ میرے نال ایں میلے تے موجود ہن، انہیں کوں پچھدے ہیں، انہیں کوں میلہ کیویں لڳدا پئے، کتھوں کوں آئے ودن۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ کیا نام ہے سائیں؟ محمد کامران۔ محمد کامران، کیڑھی جا توں آئے ہو؟ سخی سرور توں۔ سخی سرور پیچھے تساں نال دے ہی وے۔ جی ہاں۔ ہر میلے تے آندے ہو؟ جی ہاں۔ اڄ میرے خیال تے پہلا ݙینہوار ہے، کیا محسوس کریندے پئے ہو؟ الحمدللہ سئیں، میلہ تے صحیح ہے، لیکن ہوا دا جیڑھا اے رخ ہے نا، ایں خراب کر ݙتے۔ اچھا، اتھاں کیڑھے کیڑھے آئٹم ہن؟ اتھاں لموچڑ ٻکریاں وی ہن سئیں، داجلی ݙاند وی ہن، تے نیزہ بازی والے گھوڑے وی ہن، ریسی گھوڑے وی آئے کھڑن، تے اوندے حوالے نال میلہ ہے، ہر کوئی خوش ہے۔ ایویں اللہ کرے ایویں میلے لڳدے راہون۔ اے میلے زندگی دے لڳدے راہسن، بہاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ اچھا، کجھ سݨاوݨ چاہو ایں میلے دے حوالے نال کوئی ڳالھ؟ میلے دے حوالے نال بس ایہا ساکوں دلی خوشی ہے سئیں۔ جی ہاں۔ پچھے واہ واہ کر چھوڑو، دلی خوشی ہے۔ واہ واہ تے واہ واہ۔ اچھا دوستو، میں اینجھے ویلے گھوڑیاں والی سائیڈ تے موجود ہاں، جیویں کہ میں تہاکوں ݙسایا اتھاں اٹھ وی ہن، گھوڑے وی ہن، جانوراں دی خرید و فروخت وی تھیندی پئی ہے۔ چاچا میرے نال موجود ہے، انہیں کوں پچھدے ہیں۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام۔ چاچا کیا ناں ہے؟ اللہ ݙتا۔ چاچا اللہ ݙتا، اے کتویں نے ہر میلے دے اندر آندے ہو تساں؟ ہر میلے دے اندر آندے۔ اچھا، پچھلے میلے تے خرید و فروخت تھئی ہے تہاݙی؟ چنڳی تھئی ہے ساری۔ کتھوں دے وے؟ ماݨہ ہمدانی دے۔ ماݨہ ہمدانی نال ہے؟ جی ہاں، بالکل، ڈی جی خان۔ اچھا، کتی گھوڑے ہن تہاݙے اتھاں؟ ساݙے اتھاں 15 توں 16 گھوڑے ہن۔ نر مادی ہن، مکس؟ نر، نر ہن اتھاں۔ سارے نر ہن؟ سارے کنے نر ہن۔ اچھا، اڄ مُل گھدن وے یا ویچن وے کوئی؟ اڄ اے اپݨے پالن سے، پہلے جلسے تے گھدن سے، ہݨ اے ویچݨ آیوں۔ اچھا، ویچݨ وے۔ کوئی وکیا ہے؟ بس ݙو ترے وک ڳئن، ٻئے کھڑن۔ کتنا دا ہک وک ڳئے تقریباً ایویں؟ 2.5 لکھ دا، 3 لکھ دا، 2.5 لکھ دا، 3 لکھ دا۔ کجھ سݨاوݨ چاہو، کوئی تہاݙے دوست سعودی عرب، دبئی یا کتھوں کے ݙیہدے تہاکوں سݨدے ٻیٹھے ہوون۔ کجھ سݨاؤ، کہیں دے ناں گھنݨ چاہو۔ بس ستار خان دا ناں گھندوں، ساݙا ہک دوست ہے ببر، ستار خان ببر، وݙور دن۔ کوئی ݙوہڑا، کوئی گانا؟ نہ، کوئی ݙوہڑا گانا اساں آدھے کن سے رہندے، نہ ساݙا شوق ہے۔ آکھ چھوڑو، واہ واہ۔ واہ واہ، تے بس ایویں واہ واہ ایویں آہدوں، ٻیا کجھ نہیں آہدے۔ ٻیا خیر ہے۔ توں گھوڑے سݨا کجھ۔ سݨا، سݨا۔ ݙو پاسے توں تاں لے۔ میں لڳڑا کیوں ٹردی تھک لڳڑی۔ پاݨی ٹوٹی دا۔ وینگ پل منگو سارے باغ دی ٻوٹی۔ اڄ اچھا، ایں میلے تے آئے ہو تے کیا تہاکوں محسوس تھیندا پئے؟ میلے دے اتے اڄ تے ویسے ماحول ذرا خراب ہے، کیونکہ دھوڑ ہے، مزہ نہیں آندا پیا۔ تساں کوئی ویڈیو شیڈیو بݨائی ہے؟ ایں ٹائم میں ہک ݙو کلپس بݨائے ہن گھوڑیاں دے، لیکن اڄاں میں ہݨ سٹارٹ ہوݨے آیا، میں ہݨ سٹارٹ کرݨ والا ہاں۔ میرے خیال تے کجھ بݨا گھنو اڄ کلپ، ول کل ہی آؤسو۔ نہیں، کل تے خیر شاید میں نہ آ سکساں، کیونکہ میں او میری ٹیچر ہے تے میں چھٹی اڄ کیتی ہے، ولا کل تے شاید میں نہ آ سکساں۔